سلام و دروت سنگتاں، ہر جاگہ ءَ وش بات ئے، زندگ بات ئے، سلامت بات ئے۔ اچھا، پیسری ویڈیو ءِ ہواری ءَ یک چیزے ما ایشرا ادا واپس کناں، ڈبل کلک کناں۔ اگر نوں ترا فوٹر ڈیلیٹ کنگی ایں، چیزے ترا نہ لوٹی، سمپل تو ایشرا، یا تو اگر ترا ہیڈر فوٹر دوئیں نہ لوٹاں، تو اے کت کنے کہ تو ادا ڈبل کلک کنے، تو روے ہیڈر ءَ، ریموو ہیڈر۔ من ہیڈر ءِ جند نہ لوٹی، گڑا تئی ہرچی ڈیٹا وغیرہ چیزے من درستاں زوری روتیں۔ فوٹر وتی جاگہ استیں۔ اگر ترا فوٹر ہم نہ لوٹی، سمپل تو گوشے ریموو فوٹر، اے درستاں دور کن۔ اے درو ہلاس بیتاں۔ اچھا، یک دگہ آپشن ہے، ما انسرٹ ءِ تہا کہ رواں، مطلب ما ڈبل کلک نہ کناں فوٹر ءَ را، ما رویں انسرٹ ءِ تہا۔ انسرٹ ءَ وھدے ما ہیڈر ءَ کلک کناں، ادا لہتیں پری ڈیفائنڈ اسٹائل استیں، پیسرا چہ بنائینتگیناں۔ تو اے سے آپشن ادا دیگ ءَ ایں۔ ارزانی واسطہ کہ بوت کن، اگر دگہ تئی گوما پیج نمبر سیٹنگ وغیرہ مسئلہ بکن، تو ایشرا ادا زرت کت کنے۔ مثال ءَ بر من ایشرا ہیڈر ءِ واسطہ زوراں۔ نوں تو سے آپشن دیگ ءَ ایں کہ تو ادا ٹائپ ہیئر، ٹائپ ہیئر، ٹائپ ہیئر۔ سے جاگہ کہ تو ادا لکھت کنے۔ چے لکھے؟ ہما کہ تئی ضرورت نہ۔ مثال ءَ برا یک برے و ایشانا سلیکٹ کن و ہمے تہا بیا ایشانا رائٹ نیمگا بیار کہ تو بلوچی لکھگا ئے۔ نوں ما ادا کلک کناں و لکھاں کہ مثال ءَ برا تاک بند اوتاک مکران۔ ادا منا دیگی ایں پیج نمبر۔ تو ما انسرٹ کناں، بلکہ ہیڈر اینڈ فوٹر ءِ تہا page number in this current position، اے جاگہ ءَ۔ کرنٹ پوزیشن مطلب ہمے جاگہ ءَ ترا پیج نمبر ایں۔ نوں پیج نمبر رومن پیداک ایں۔ من رواں پیج فارمیٹ ءِ تہا او ایشرا کناں نارمل۔ اوکے، اے بھی بند۔ ادا منا چی دیگی؟ نامے لکھے، مثال ءَ برا اوتاک مکران پسنی۔ مستر کنگی ایں ترا، تو ایشاں درستاں یک جاگہ سلیکٹ کت کنے، ہوم ءِ تہا رئے، ایشرا بولڈ کن، کمے مستر کن یا پیج نمبر ءِ فارمیٹ ءَ چینج کنگ لوٹے، فارمیٹ مٹ کن۔ او ہمے حساب ءَ اے ما پیسرا چارتگ کہ تو ایشرا شیپ ءِ چیزے دیگ لوٹے جہلا، ایشرا دات کت کنے۔ ایش ویٹ ان دس۔ اے رنگ ءَ ما اے چیزاں بنائینت کت کنیں۔ باقی بالکل ہما حساب ایں، بلے اے کہ تو پری ڈیفائنڈ ڈیزائن ءَ کہ زورے، گڑا تا دگہ زیادہ ڈیزائن کنگ یا اسپیس وغیرہ جنگ نہ لوٹی۔ ہمے حساب ءَ تو فوٹر ءَ چیزے دیگ لوٹے، اگاں چیزے پش کپتہ، مثال ءَ برا رائٹر ءِ نام بہ بی یا دگہ چیزے، تو ایشرا ادا دات کت کنے۔ باقی اے مئے کرا ہیڈر فوٹر دگہ اسٹائل۔ من ہیڈر فوٹر نہ لوٹی، من ایشاں کایاں ادا ریموو ہیڈر، فوٹر، ریموو فوٹر، ایشاں فارغ کو۔ نوں یک چیزے ما اے چیز چارگی ایں کہ مثال ءَ برا منا ادا تک کہ پیج ءِ تک کتاب ءِ مطلب بندات بوگا، اے جاگہ ءَ پیج نمبر دیگی نہ ایں۔ و ادا منا اسٹارٹ کنگی پیج نمبر۔ مطلب اے منی کرا یک الگ ایریا بیتیں، ادا دانکہ اولی پیج ءَ، و ایشی ءَ پد منی کرا اے دگہ ایریا۔ نوں اے کار ءِ کنگ ءِ واسطہ ترا وتی ڈاکومنٹ دو بہر ءَ بہر کنگی ایں۔ یک بہرے بندات ءَ بگر دانکہ ادا ایں۔ اے ریسرچ پیپرانی توکا شما گیشتر دیستا کہ اولی پیج ءَ بگر دانکہ خاصیں جاگہے ءَ، اودا رومن ءَ، و پدا ہمدا کہ بندات بیت انت کتاب، اودا پدا نارمل نمبر چلی، بلے کنٹینیویشن ہمائی ئیگی، مطلب اگہ 1 ءَ تا 10 رومن ءَ، گڑا تئی اے پیج نمبر پدا 11 ءَ چہ شروع بیتیں۔ تو ایشی طریقہ ایش کہ مارا وتی ڈاکومنٹ سیکشنانی توکا بہر کنگی ایں۔ مطلب اے اولی الگ سیکشن بی، دومی سیکشن بی۔ سیکشن یک مزنیں ٹاپکے، ڈیٹیل ہما دیمترا چارنے، بلے فی الحال اے کار ءِ واسطہ کہ سیکشن چون اڈ کناں۔ ہما جاگہ کہ ترا دومی سیکشن شروع کنگی ایں، آئی چہ پیسری پیج ءِ سرا ترا بوگی ایں۔ یک برے پدا کہ منا اے پیج ءَ چہ پد اے دگہ سیکشنے بہ بی، مطلب اے سیکشن 1 بہ بی، اے سیکشن 2۔ من ادا فوٹر ءَ کہ کلک کناں، منی کرا انو ادا ہچ نیایگا ایں، تہنا ہیڈر فوٹر پیداک ایں۔ بلے ما اگاں ادا بیاہاں، مطلب پیج ءِ آخری تر جاگے بوگی ایں۔ آخری پیج ءِ، اولی سیکشن ءِ آخری پیج ءِ جاگے تر کلک کنگی ایں۔ لے آؤٹ ءِ تہا بیا، بریک، و ادا next page, inserts a section break and start the new section on next page۔ ایشی کلک کن۔ او ادا یک دی ٹیکسٹ ءَ کمکے دیما با، ادا دگہ ہچ مکن، صرف ڈیلیٹ ءِ بٹن ءَ بجن، اے پشتا کیت۔ نوں کہ من فوٹر ءَ کلک بکناں، منی کرا دو فوٹر ءِ ہمراہی ءَ یک چیزے پیداک ایں، فوٹر آف سیکشن 1 و فوٹر آف سیکشن 2۔ مطلب سیکشن 1 ءِ فوٹر الگ بیں و اے الگ ایں۔ مثال ءِ ہبر اگاں من پیج نمبر دیگ بلوٹاں، من نوں اگاں ادا بیاہاں، top of the page, page number داتا۔ پیج نمبر ادا پیداک ایں، بلے ہمے حساب ءَ اگاں من برواں دومی سیکشن ءَ بچاراں، دومی سیکشن ءَ ہم منی کرا پیج نمبر اتکگاں، ادا ہم پیج نمبر پیداکاں۔ نوں اے کار چطور کنگی؟ مثال ءِ ہبرا منا یکا دانکہ پنچ ءَ ادا رومن نمبر دیگی یا دیگی نہ ایں، یا بلے رومن کناں پدا کاٹ کناں۔ نوں اگہ منا رومن کنگی آں، وہ سمپل ما رواں پیج نمبر ءَ، فارمیٹ پیج نمبر، ادا ما کایاں رومن زوراں، اوکے کناں۔ نوں پیج نمبر 1، پیج نمبر 2، 3، او ادا دانکہ لڑا تک ءِ حسابا۔ نوں اولی ءَ مئے کرا رومن اتکگاں، او ادا مئے کرا اے شروع بوگا ایں، شش ءَ تک ءَ۔ اچھا، نوں مثال ءِ ہبر تو گوشے کہ اے برزا تا پیج نمبر تی رومن بوتاں، او ادا تی کرا پیج نمبر کہ تو پیسرا داتگا، ہما ڈیزائن زرتا۔ مطلب اولی سیکشن ءَ چہ دومی جتا کنگا ایں۔ مثال ءِ ہبر ما اے سیکشن ءَ کہ مئے فوٹر ایں، ہیڈر ایں، ما ایشی پیج نمبر درمیان آرگ لوٹاں۔ مثال ءِ ہبر ٹاپ آف the page او ادا بیت ایں۔ نوں ادا اے پیداک ایں، تو وھدے برزا روئے تو اے پیج ہم اتکگوں۔ مثال ءِ ہبر ما ادا بیایاں، ما ایشرا ڈیلیٹ بکن، منا اے پیج نمبر نہ لوٹی۔ ما اگہ برزا بچاراں، منی اے پیج نمبر ہم شتا۔ طریقہ ایش ایں کہ مثال ءِ ہبرا منا برزا چہ پیج نمبر جند نہ لوٹی۔ او وھدے ما ادا کایاں، ادا ما پیج نمبر وتی اسٹارٹ کنگ لوٹاں۔ تو وھدے کلک کنے، یک آپشن خیال دارگی کہ تو گوشے ما ہرچ ڈیزائن کاری ادا بنا برزا میا ہاں۔ گڑا ادا لنک ٹو پریویس والا آپشن ختم کنگی۔ انو ادا چیک مارک لگتا، مطلب کلک کیں، اے حساب اگہ وڑ بوتا، مطلب کلک کیں۔ تو کلک کہ ایشی بند کتا، گڑا تو ادا ہرچ ڈیزائن کہ بنائینے، آ پشت مطلب سیکشن 1 ءِ سرا اپلائی نہ باں۔ مثال ءِ ہبر ما ادا پیج نمبر دیگ لوٹاں ٹاپ ءَ۔ اسٹارٹ بوگا ایں شش ءَ، بلے تو وھدے برزا بیائے، برزا ایشی پیج نمبر نہ داتا۔ مثال ءِ ہبر ما ادا ایشرا ڈیزائن ءِ تہا کناں، انسرٹ، شیپ، و ما گوشاں اے چو بہ بیتیں۔ ایشی ءَ من شیپ ءِ فل ءَ رواں، فل ءَ ایشی ءَ نو فل کناں۔ او آؤٹ لائن ءِ تہا ایشی ءِ آؤٹ لائن ءَ کمے بڑائیناں۔ شمارا ہما رنگ کہ ڈیزائن کنگی ہما وڑا بکنیت۔ اے پیج نمبر من کمے مستر کنگی، سلیکٹ کناں او ایشرا بولڈ کناں۔ من کہ ڈبل کلک کناں ایشرا، ما فرسٹ پیج ءَ بیایاں، ادا منی کرا ہچ نیستیں۔ اے رنگا اے خالی ایں۔ نوں اگر تو ایشرا پیج نمبر دیگ بلوٹے، سپوز من ایشرا پیج نمبر دیگ لوٹاں، بلے رومن ءَ، گڑا من ڈبل کلک کناں دے، page number, top of the page, اے چی بنتے؟ ادا درمیان ءَ بیایاں، او چارنے رومن ایں نا، اے رومن ایں۔ اگر تو ایش رومن مہ بنتے، کسانیں رومن بہ باں، پدا ادا برو، فارمیٹ پیج ءَ، او ایشرا بیا کن کسانیں رومن، اوکے کن۔ نوں ادا ہمے کرا پیج نمبر اولی رومن ایں، دومی ہم رومن، 3، 4، لڑا تک کہ وھدے ما ادا کاہاں، ادا پد ششا شروع ایں۔ برے برے پیج نمبر ادا پد ونا چہ اسٹارٹ باں۔ ضروری نہیں ششا چہ اسٹارٹ بہ بیتیں۔ ایشی طریقہ اے بی کہ تو اے سیکشن ءِ تہا کائے او تو پیج نمبر زورے، بیائے the format page number ءَ او بگوش کہ انو ادا اے چیک لگتا ریڈیو بٹن ءَ کہ continue from previous section. Previous section ءَ چہ ہرچی پیج نمبر کہ پیداکاں، ہماہانی کنٹینیویشن ءَ آ پنچیں، ادا پد شش بوتا۔ ما گوشاں اسٹارٹ بکن چہ خاصیں number, start at 1، start at 2، 3، ہما نمبر دے ہمود چہ بندات بیتیں۔ فی الحال ما ون کناں کہ اے ون ءَ چہ اسٹارٹ بی۔ تو برزا مئے کرا پنچ، پنچ ءَ بعد ڈائریکٹ ون ءَ چہ شروع بوگا ایں۔ نو یک چیزے یاد بدار، اگر لنک ٹو پریویس بٹن لگوک بہ بی تو کار بکنے، گڑا تئی ادے ڈیزائن آئیگی سرا اپلائی بنتے۔ پمیشکا ہر ٹیم با کہ دگہ سیکشن ءِ سرا کار کنگا بے، پشت لنک ٹو پریویس والا بٹن بند کن۔ مثال ءَ اے مئے کرا، ایشرا ما کم انگا گیشیناں کہ اے اولی سیکشن ایں۔ مثال ءَ ادا منی کرا روان، روان، یا کہ ما ادا ایشرا چیپٹر ءِ توکا بہر کناں۔ ما اے گوشاں کہ اے مئے کرا ادا من چیزے نبشتہ کنگ لوٹاں دگہ۔ انسرٹ ءِ تہا برو، ادا ٹیکسٹ باکسے بزور او ڈرا ٹیکسٹ باکس۔ من ٹیکسٹ باکس ءَ ادا ڈرا کناں۔ اے ڈیزائن ءَ من دور کناں کہ منا دوست بوگا نہ ایں۔ ادا من ٹیکسٹ باکس ءِ تہا ہوم رائٹ ءَ بیا او ادا من چیزے نبیساں۔ مثال ایشرا ما نام دیاں اولی بار۔ ایشرا ما کمو مستر کناں۔ مثال ادا من نبشتہ کناں کہ اولی بار ءِ نام ءِ سیاہگ۔ او ایشرا تو ڈیزائنی چیزے دیگ لوٹے یا وٹ ایور ایشرا دات کت کنے۔ چطوریں ڈیزائن؟ ادا تئی کرا شیپ فارمیٹ ایں۔ خیر، ایشاں فی الحال بل اے، پرچا کہ گیش پم پدا۔ ایشرا من چو ایر کناں۔ نوں مثال ءِ ہبر ایش ایں کہ باز ٹیم شما دیستا کہ کتاب ءِ اولی چیپٹر ءَ اولی چیپٹر ءِ نام پیداک ایں، دومی چیپٹر ءَ پدا دومی چیپٹر ءِ نام کیت ایں، سیمی چیپٹر ءَ سیمی ءِ، ہمے ریپیٹ بیت ایں۔ انوں کہ ما ادا بیایاں، پیج نمبر 1 ایں، اے واقعی ادا چہ چینج ایں برزا۔ ادا پیج نمبر 1، اولی بہر، سیاہگ، اے روان ایں۔ نوں تا آخری ءَ تو برو، اولی بہر، سیاہگ۔ مثال ءِ ہبر ءَ ما اے بہر ءَ ادا پروشاں۔ ما گوشاں کہ ادا چہ پد اے منی کتاب ءِ مثال ءِ ہبر ءَ دومی بہر ایں۔ مطلب ادا چہ اے ہلاس بوتا، اے منی کتاب ءِ دومی بہر ایں۔ ما ایشرا ادا نامے دیگ لوٹاں کہ دومی بہر، و دومی بہر مثال ءِ ہبر ءَ بلوچی ءِ رہبند، اے نام انت۔ اے چیپٹرے، ایشرا ما ادا مستر کناں سمجھانے خاطرا۔ آ ایش کہ نوں ایشی ءَ چہ پد بایدیں ادا کہ منی کرا ریپیٹ بوتا اولی بہر، نوں ادا منی کرا اولی بہر مئیت، پیج نمبر بلے 1، 2، 3، 4، 5 چلگا ایں، بلے اے بہ بی دومی بہر۔ نوں ایشی ءِ واسطہ ایش ایں کہ ترا وتی کتاب شروع ءَ دو بہر ءَ بوتگ، نوں سے بہر ءَ بیتیں۔ مطلب ادا چہ پد پدا یک سیکشنے بیتیں۔ ادا کہ اے کار بوتا، دیمتر اے سیکشن کہ انوں مئے کرا سیکشن 2 چلگا ایں، اے باید مئے کرا سیکشن 3 بہ بی۔ شر سیکشن 3 کنگ ءِ واسطہ ترا سیکشن 2 ءِ آخری آئیگی ایں۔ ادا اتکے یا کجام بھی لاسٹ ءَ بہ بی۔ ادا بیا لے out, break, next page break. Next page break ءَ ڈیلیٹ بٹن ءَ بجن، پشترا بیار۔ نوں ادا کہ ما کلک کناں، سیکشن 2 ایں، اے سیکشن 3 ایں۔ بیا سیکشن 3 ءَ لنک ٹو پریویس بٹن ءَ بکن بند۔ و ادا اولی بہر ءِ جاگہ ءَ ترا ہرچی لکھگیں بلکھ۔ مثال ءِ ہبر ءَ اے مئے کرا دومی بہر بلوچی رہبند۔ مستریں ایشی کمے کش و مستر کن اے رنگا۔ نوں مئے کرا، اے مئے کرا دومی بہر چلگا ایں۔ ہمے حساب ءَ نوں ما کتاب ءَ شروع ءَ چہ اگہ بچاراں یک برے، اے اولی پیج ایں، ادا ہیڈر ہستیں، دگہ ہچ نہیں، مطلب صرف پیج نمبر ایں۔ لڑ ءَ پد اے مئے کرا اولی بہر چلگا ایں، پیج نمبر 1، 2، 3، اولی بہر، اے مئے کرا اولی بہر۔ ہمے حساب ءَ نوں ادا یک چیزے نوٹ کنگی ایں، آ ایش ایں کہ اے کہ پیج نمبر ایں، 1 ءَ چہ اسٹارٹ بوتا۔ اگر شمارا یاد بہ بی، ما وہدے اولی کہ سیکشن، دومی سیکشن کہ بنائینتگ، اود ما سیٹنگ کتگا کہ سیکشن ءَ را چہ 1 ءَ شروع بکن۔ ما ایشارا ادا گوشت کت کناں کہ page number, format page number, start at 1 ایں۔ ایشارا ما گوشاں کنٹینیو فرام پریویس سیکشن۔ پشت سیکشن ءَ چہ ہرچی کہ پیج نمبر چلتا ہمایاں چہ بیا۔ اوکے کن۔ تو اے مئے کرا پیج نمبر 4 ایں۔ اے صرف سیمی سرا اپلائی بوتا۔ اے 1 ءَ چہ اسٹارٹ ایں، وتی جاگہ ءَ چہ۔ 1، 2، 3، او ادا اولی بہر، اولی بہر ءَ پد مئے کرا اے دومی بہر ایں۔ ہمے حساب ءَ ہر جاگہ ءَ ترا نوکیں سیکشنے جوڑ کنگی بوت، اودا کلک ءَ بر، کرسر ءَ ماؤس ءِ لے آؤٹ ءِ توکا بر، بریک کن، سیکشن بریک کن، لنک ٹو پریویس ءِ بٹن ءَ بند کن و پدا ہر چیزے کہ ترا لکھگی ایں، بلکھے بدئے، آ دومی گوما چینج بیت ایں۔ نوں ایشارا سکگ ءِ واسطہ یک دو رند اے ویڈیو بچارے، بار بار کم پریکٹس بکنے، گڑا کلیئر بیت ایں کہ سیکشن چطور بنائیناں و سیکشن توکا چیزاں چینج چون کناں۔ مرچیگیں واسطہ ہمینکس۔ زندگ باتے، سلامت باتے۔